أسامة قاعدين نلعب 1 في 1. أسامة تكلم لو سمحتوا. أسامة تكلم. قول لهم يسوون له extract. طبعا بسوي أسامة لقطة. يا غبي اسوي فيك لقطة. هداني. تكفى ودي اسرب يا اخي. كيف سويتها؟ الحركة اللي قاعد اسويها اتدرب عليها اسابيع، اخيرا ضبطتها. استنوا والله لا تسوي يا متابعين تابعت. اسامة خلك مكان ووقف فيه وانا بجيبك من فوق headshot. وانا بجيبك من scope اقصد. هدا وين في heavy في heavy sniper. Hunting ايوه hunting. يلا وانت تمشي بعطيك headshot، وانت تمشي وتستعمل ال grappler بعطيك headshot. استنى واحد اثنين. اسامة شفتي لا قريبة. شفتي والله ودي اسويه وانا كذا بالجو كذا. لا ما تحس شيء. يا حبيبي انا سويت عليك لقطة مو انت. لا والله هذا مو لقطة. وش اللقطة؟ وين؟ في عيونك لقطة. انا قاعد ابغى اسوي لقطة العكس. شفت صح؟ حلو. لا بس لا اله الا الله. طبعا متابعين نزلت فيديو وانا العب iPad قديم اللي وانا في روضة كنت العب فيه. شوفوا الفيديو. والله يا اخي قاعد ترى متابعين بس اقول لكم قاعدين نلعب 1 في 1 حر، يعني 1 في 1 حر، يعني فاهمين؟ تمشي يمين يسار تختار تغير اسلحتك بنص ال fight. ايوه انا ايش قاعد اسوي؟ استنى بسلد مثلك والله، بس انت تسلد. ليش تعطيني؟ هالمرة انا بسوي عليك لقطة. لا يا ذكي، اثنيناتنا نحاول نسوي على بعض لقطة. ها بس استنى والله 1 2 بدينا. اطلع، ممنوع هنا، لا ممنوع ترقى فوق، بس تستعمل grappler نشوف تحاول تجيبني. لا حبيبي بال hunting، قلنا بال hunting، جيب لقطة بال hunting، مو تجيب لي لقطة بسلاحة غير ال hunting. انا قاعد استنى. والله بدي اجيبك. لا كنت اجيبك. لا اسامة انا هذه المرة انا بحاول اجيب فيك لقطة، انت امشي تحرك. اسامة تدري والله العظيم اتخيل. يا حبيبي انا بجيب عليك لقطة. صدفتك دمجت. متابعين عيدوها بطيء، شوفوا كيف سويتها فيه. وانا طيب برك انا لقطة شيء. متابعين سويت فيه لقطة ما حد راح يشوفها في حياتي، وهذا ممكن أول مرة لقطة سويتها في حياتي ترى. متابعين طبعا في بطولة بعد 3 ساعات يمكن ألعبها مع فيصل، فقاعد أحمي يعني. والله اثبتك. أنا جا في مشكلة في الإعدادات، التحرك بطيء. هنا استنى، تحرك السرعة بطيئة كانت. والله العظيم سويتها، والله العظيم اني اعطيتك لقطة. والله انا اعطيتك لقطة، حتى انا اعطيتك لقطة. انت شفتوها واضحة. ممنوع هنا. لما حبيبي لازم تستعمل. لقطة لقطة. لقطة ايش؟ لقطة ايش؟ لازم اللقطة انك تسويها وانت طاير ترى. اللقطة انك تسويها وانت طاير يا ذكي. هذه هي اللقطة. استنى استنى بسرعة، والله لعلي بسرعة أسرع شيء. أبغى ألعب زينا بسرعة أسوي كذا بسرعة سريعة. أسامة أسامة في مشكلة ترى شو اسمه أنا أول شيء استعمل ال grapple وأنت واقف مكانك، بعدين أنت. أنا أول شيء يلا وقف مكانك. لا امشي امشي يمين يسار، امشي يمين يسار وأنا أحاول أجيب. فاهم؟ كان عندي مليارين محاولة. لا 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 ممنوع تطلق، لازم بس تمشي كذا، تحاول تمشي. أول لقطة. يا حبيبي يعني وأنا لازم ألبسك. لا حبيبي لا لا أبغى أروح أهيل لأن هنا واحد. بس لازم أروح أهيل. والله لازم أهيل. والله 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 والله. يلا يا حبيبي اثبت مكانك. أسامة صدق يا أخي خلنا نلعب. أنا دوري يا أخي، دوري أسوي فيك لقطة. أرجع وقف. وقف هنا. okay okay. يا أسامة وش قاعد تسوي؟ ليش أنا بحاول أجيبك. أنت حاول تذبحني. أيوه بالضبط. استنى استنى يا حبيبي استنى، ما بدينا. يلا واحد اثنين. أنت غشاش. غشاش والله أنا غشاش. ترى غشاش تدري ليه؟ والله العظيم إنها لقطة. لا مو لقطة، لا لا تحلف، لا تحلف إنها لقطة، لا تحلف. اللقطة إنك تسويها وأنت طاير. أسامة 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 ما قلنا بدينا. روح. واحد اثنين. يا أسامة بس قلنا hunting hunting بس. والله أدري بس بجرب aim ي. لا يا أخي لا أنتوا يا أخي أسامة بس hunting بس hunting خلاص قيمت aim ك. يلا بس hunting. ها دوري يا حبيبي اقعد. دوري. لا دوري دوري، انت كل شيء قاعد تغش ترى، قاعد تغش يا أسامة. ما تسوي اللي أنا أقول لك إياه أسامة. خلاص انت يا حبيبي انت يعني انت قلت بس hunting خلاص. ايه قلت لك بس hunting. هذا الحين هذا مو hunting، هذا heavy. لا استنى ودي اسوي فيك 360 فيوز عادي. اسوي فيك لقطة. يلا واحد استنى اجهزها. استنى. وش لك؟ واحد اثنين. استنى واي يا اخي استنى خلني اسويها. وش لك؟ خلاص. وش لك؟ قريبة صح، قريبة صح. وش لك بس؟ يا أسامة لو سمحت انت وهوش لك. خلني استنى خلني اضبط الاعدادات. هوش لك. أسامة تهوش ليش؟ هوش لك بالكوبري. يا أسامة هوش لك، هوش لك بالكوبري. ها اشوفك اشوفك انا كوبري. هذا كوبري كوبري يا كوبري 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 يا كوبري. خلاص الكوبري ممتاز. دين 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 المهم والله قاعد اعطيك كوبري. أسامة ابي اسوي لك لقطة 360 فيوز لو سمحت. أسامة يا اخي اطلع يا اخي. أسامة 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 صدق يا أسامة. أسامة تعال بسألك أسئلة. أنا bot. bot ما شاء الله. حلو bot يا رجال. XP هذا مو bot، هالزر XP. ها هو bot bot bot. هذا bot hacker، هذا bot hacker. لا لا أسامة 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 انتبهين انتبهين. بنرجع لكم فيديو جديد وسلام.